الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين، ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، منی مڑاداریں گوشداروکیں واجہ و براس، مات و گہار و عزیزاں، ما گوستگیں درس ءِ توکا حمام ءَ داخل بوگ ءِ دعا گوشت و آئی شرح شمئے دیما تفصیلاً بیان کو۔ مرچی انشاءاللہ چہ حمام ءَ درآیگ ءِ دعا اور آئی بلوچی ءِ ترجمہ و تشریح ءِ بیان کنگ ءِ کوشش ءَ کنیں۔ تو منی واجہ و براساں، اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ چہ ثابتیں کہ انسان وقتی کہ چہ وتی قضاء حاجت ءَ کاں، حاجت ءِ پورا کنگ ءَ چہ رند وقتی کہ در کے باید ہمشیں کہ راستیں فادا آ چہ حمام ءَ ڈن در بیئے اور پدا اے دعا ءَ بوانی، غفرانک۔ غفرانک ءِ معنی ہمشیں کہ اے رب العالمین، من تئی مغفرت ءِ سوال ءَ کناں، ترا چہ ہمے درخواست و التجا ءَ کناں کہ منا معاف بکن۔ تو علماء کرام گوشنت کہ انسان وقتے کہ وتی قضاء حاجت ءِ واسطہ حمام ءِ توکا رو، آ گناہے کارے کنگ ءِ واسطہ یا گناہے ارتکاب کنگ ءِ واسطہ نہ رو، گڑا پرچا اے وڑ گوشے کہ رب العالمین، من ترا مغفرت ءِ سوال ءَ کناں، تو منا معاف بکن، منی مغفرت ءَ بکن۔ تو علماء اشی جواب ہمچی دیاں کہ اول ہمشیں کہ انسان وقتی ہر وقت بگشی رب، اے اللہ منا معاف بکن یا رب اغفر لی، تو اشی معنی ہمشیں کہ اے رب العالمین منی سترا بکن، منا دنیا و آخرتا پاش مکن، یعنی منی گناہ کہ ہستاں، منی آ خرابکاری کہ ہستاں، تو آہانا دنیا مردمانی دیما ڈنا مکن، بلکہ منا وتی ستر توکا، وتی ہما چیر دیگ ءِ توکا کہ منی ہر گناہے کہ ہستاں، منی و تئی درمیان آیاں، آہاں تو اہل دنیا ءِ دیما ظاہر مکن۔ دومی علماء گوشاں کہ غفرا چہ مراد مردم کہ جنگ ءِ میدان ءَ روگ ءَ یک کلاہے کہ سرا نہ کناں وتی سر ءِ بچارینگ ءِ واسطہ کہ آئی ءَ تیر مہ لگاں یا آئی ءَ سنگ مہ لگاں یا آئی ءَ آئی سر ءِ حفاظت بہ بی، اشی ءَ ہم عربی ءَ غفر گوشاں۔ تو ای ہمشیں کہ مردماں چہ سلاہ ءِ زہم ءِ کہ منا جنگ ءِ میدان ءَ رو زہم ءَ منی سرا مہ لگی، اے بچارینگ ءِ واسطہ ہمے کلاہ ءَ سرا کناں، تو غفر ءِ معنی ہمشیں۔ تو ادا آوشی علماء گوشن کہ اشی معنی ہمشیں کہ رب العالمین چہ منا گناہاں چہ بہ بچاریں۔ ہمے وڑا کہ ہمے کلاہا کہ مردم سرا کن کہ منا آ چہ زخمی، تیرے، سنگے، چشیں چیزے بہ بی، چہ آئیا منا بہ بچارینی، تئیں رب العالمین ہمے ڈولا منا چہ گناہاں بہ بچاریں، منا چہ گناہاں دور بدار، تاکہ من گناہانی توکا مباں۔ اور پدا لہتے علماء گوشاں کہ وقتے کہ انسان حمام ءِ توکا داخل بی یا وتی قضاء حاجت واسطہ رو، اے وقتا آ چہ اللہ رب العالمین ءِ ذکرا چہ دور بی، یعنی حمام ءِ توکا آ ذکر کت نہ کن۔ نوں ہمے واسطہ اللہ ءِ کرا معافی، مغفرت ءِ طلب ءَ کن کہ رب العالمین تو منا معاف بکن۔ اے چندے وقتا کہ ما اے حمام ءِ توکا بوتگاں، وتی قضاء حاجت ءِ توکا بوتگاں، من تئی ذکر کت نہ کتا، من تئی یاد کت نہ کتا، من تئی مزنی و مستری و واجہی و کبریائی بیان کت نہ کتا۔ تو منی واجہ و براساں، اے یک بلاہیں سبقے مئے واسطہ۔ بچارے کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم مئے زندگی ءِ حقیقت ءَ مارا گوشگائیں گوں کہ انسان 5 منٹ ءِ واسطہ وقتے کہ حمام ءِ توکا رو، آ پنچیں منٹانی توکا رب العالمین ءِ یاد ءَ کت نہ کن، ذکر ءَ کت نہ کن، اللہ ءِ کبریائی ءَ بیان کت نہ کن، آ کہ پدا ڈنا در کئے، آ پدا اللہ ءِ کرا مغفرت طلب کن کہ رب العالمین تو منا معاف بکن کہ من تئی ذکر کت نہ کتا، من تئی یاد کت نہ کتا، من تئی تکبیر و تسبیح و تہلیل بیان کت نہ کتا۔ نوں ما بچاریں کہ ما وتی زندگی ءِ وقتاں چون برباد کنگا ایں کہ مئے زندگی اکثر اوقات اللہ ءِ ذکرا چہ دوراں، اللہ یادا چہ دوراں، قرآن کریم وانگا چہ دوراں، نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت مطالعہ و چارگا چہ دوراں، یعنی ما وتی زندگیا مکمل طورا اللہ رب العالمین ہما وڑا کہ آئی فرمائنتا آئی مخالفتا گوازینگائیں۔ باید ہمشیں کہ انسان ہمے 5 منٹ توکا کہ رب العالمین ذکرا کت نکاں، مغفرت طلب بکاں، مئے تو 24 گھنٹہ درہا یعنی اللہ ذکرا چہ بغیر گوزگائیں، اللہ یادا چہ بغیر گوزگائیں، تو ما چنچکیں بلاہیں جرمے ارتکاب کنگائیں۔ پدا دگہ لہتے اہل علم گوشگایاں کہ شی معنی ہمشی کہ رب العالمین تو منا معاف بکاں کہ ما مقصراں، تو منا رزق داتا، روزی داتا، ہر قسم ورگ داتا، مئے درہیں ورگ وارتگاں، مئے درہیں رزق و روزی کہ تو منا داتگاں، مئے وارتگاں، مئے رزقانی حق ادا کت نہ کتا، ما مقصراں۔ یعنی تو منا انچکیں بلاہیں نعمت داتا، تئی نعمتانی شکر ما ادا کت نہ کتا۔ باید ہمشی کہ ما اے نعمتانی شکر ادا بکتیں، لیکن اے نعمتانی شکر ما ادا کت نہ کتا، ما مقصراں۔ تو ہمے ما وتی تقصیر وجہا، وتی ہما نعمتانی شکر ادا نہ کنگ وجہا من تئی گلا مغفرت لوٹاں، تو منا معاف بکاں کہ آ وڑا کہ تئی نعمتانی شکر ادا کنگ لوٹی، آ وڑا کہ تئی نعمتانی حق ادا کنگ لوٹی، آ وڑا من تئی نعمتانی حق ادا کت نہ کتگاں۔ ما شما بچاریں کہ اللہ رب العالمین ءَ کجام قسم خوراک مارا شمارا داتا کہ ما شما اللہ رب العالمین ءِ ہر قسم خوراکا ورگائیں، ہر قسم نعمت، میوہ بہ بی یا گوشتے بہ بی یا سبزی، ہر چیزے بہ بی کہ مئے کرا ہستیں، اے تو رب العالمین ءِ دادیں۔ اللہ رب العالمین ءَ ما داتا، مارا داتا، ما شانی شکر ادا کت نہ کنیں۔ تو ادا کہ انسان چہ وتی قضا حاجت ءَ در کے آ رب العالمین کرا وتی ہما تقصیر ءِ ذکرا کن کہ رب العالمین، اے نعمت کہ تو منی سرا ہبہ کتگاں، منا داتگاں، اے نعمتانی من شکر ادا کت نہ کتا۔ اور دگر معنی علماء گوشاں کہ ہمشیں کہ رب العالمین تو منا اے نعمت داتگاں، اے نعمت من وارتگاں، اے نعمتانی ورگا چہ رند منی معدہ ءَ اے نعمت ہضم کتگاں اور ہضم کنگا چہ رند منی لاپ ءِ توکا ہر گندگی کہ بوتا، من اے پنچیں منٹانی توکا حمام ءِ توکا شتگاں، ہما گندگی در کتگاں۔ اگر اے گندگی منی لاپ ءِ توکا بہ بچتیناں، اے منی در میاتکیناں، منی قضائے حاجت مہ بوتیں، تو من ہلاک بوتاں، من تباہ بوتاں، من برباد بوتاں، من بیماریانی شکار بوتاں، من تکلیفانی شکار بوتاں۔ تو ہمے واسطہ منا معاف بکن کہ تو ہمے نجس، ہمے گندگی کہ منی لاپ ءِ توکا بوتگاں، اشانی در کنگ تو آسان کتا اور آسانی ءَ گوں در کتگاں، لہذا من تئی شکر ادا کناں، تو منی مغفرت ءَ بکن، تو منی مغفرت ءَ بکن کہ اے یک بلاہیں نعمتے منی سرا داتا، تو منی سرا کتا۔ اے نعمت ءِ شکر ہم ادا کت نہ کتا۔ اور حقیقت منی واجہ و براساں، آ انسانے کہ پنچ دور چہ شمے دیما اگر کمکے پیشاپ ءِ مسئلہ بہ بی، پیشاپی درمی ءَ، گونڈیں پیشاپ بہ بی یا مزنیں بہ بی، تو آ چنچو باز تکلیف ءِ توکا بی، چنچو باز مشکلات ءِ توکا بی، چنچو بے چین بی، چنچو بے آرام بی، ہمے واسطہ کہ آئی ہما لاپ ءِ توکا ہما مزنیں پیشاب بہ بی یا گونڈکیں پیشاب بہ بی، آ کہ در نیے، انسان چنچو تکلیف ءِ توکا بی، انسان ءِ واسطہ انسان ءِ چمانی دیما سیاہی کاری، آ نزام چون بکناں، ہنچو بے چین بی، بلے رب العالمین ءِ، اللہ رب العالمین ءِ جند ءِ فضل و کرم ءَ کہ آئی مئے شمے سرا اے نعمت کتا کہ ما شما وقتی کہ اللہ ءِ نعمتان وریں، مارا شمارا رب العالمین ءَ معدہ ءَ داتا، اے معدہ ءِ ذریعہ مئے خوراک ہضم باں، ہضم کنگا چہ رند ہر گندگی کہ مئے لاپ ءِ توکا بی، رب العالمین آئیارا آئی درائگا آسان کا مئے واسطہ، اور آئی درائگا چہ رند ما سکون ءِ توکا بیں، ما آرام ءِ توکا بیں۔ اے درہا رب العالمین ءِ وتی فضل و کرم ءَ۔ تو منی واجہ و براساں، اشی معنی ہمشیں کہ رب العالمین ءَ انسان مغفرت ءَ طلب کن، اللہ ءِ کرا معافی طلب کن کہ رب العالمین ہما نعمت کہ تو منی سرا کتگاں، ہما نعمت کہ تو منی سرا انعام کتگاں، ما آہانی شکر ادا کت نہ کتا۔ اور دومی ہمے گندگی کہ منی لاپ ءِ توکا بستگاں یا لاپ ءِ توکا بوتگاں، اشانی در کنگ، اشانی درآیگ تو آسان کتا، ہمے واسطہ من تئی شکر ادا کناں، من تئی شکریہ ادا کت نہ کناں، بلکیں من تئی کرا معافی طلب کناں، من مقصراں، آ وڑا کہ تئی شکر ادا کنگ لوٹی، من آ وڑا کت نہ کتا۔ تو منی واجہ و براساں، اے دعا ءِ مقصد بو۔ تو اے دعا ہمشیں کہ مردم وقت کہ چہ حمام ءَ در کے گوشی، غفرانک، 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 غفرانک۔ اے دعا یاد بکنے۔ اے دعانی یاد کنگ توکا انشاءاللہ اللہ رب العالمین وقتی کہ ما شما نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سنت اتباع کنیں، پیروی کنیں، تو مارا شمارا انشاءاللہ ثواب رسی اور اللہ ہم راضی بی۔ اور ہر مئے شمئے کرا تقصیری بی بی یا ہما نعمتانی کہ رب العالمین مارا داتگاں اور باز نعمت رب العالمین مارا داتا، آہانی شکر ما ادا کت نہ کنیں، بلکہ وقتی کہ ما اے دعایاں کو وانیں تو رب العالمین چمے بہانہ یا مئے ہما تقصیر کہ ہستاں، مئے ہما کمی و کوتاہی کہ ہستاں، رب العالمین آہانا معاف کاں۔ تو منی واجہ براساں، اے دعا ہمشیں، غفرانک، غفرانک، غفرانک۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ رب العالمین مارا شمارا عمل کنگے توفیقا بداں۔ اللہ رب العالمین مئے شمئے زندگیا درہا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقے مطابقا بگوازینی۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔